جڏهن آئون ڳوٺ هوندو هوس نه ڪوئي مائٽ معنيٰ چانهه جو به صلاح نه هڻندو هو مون کي. جڏهن منهنجو سي ٽائيم آيو ٻه ٽي ڏينهن بچيا سعودي ۾ وڃڻ جو هو به مائٽ هو به ڇوڪرو سي ڀانڪر پائي يار مون وٽ دعوت ٿي رات ماني مون وٽ ٿي. وڃان ته سائين ڪڪڙ جا ڄنگهان اهي انگ ٻوٽيون پيا. وري صبح جو اڃا اٿان نه ته ٻيو مائٽ معنيٰ فون ڪري دوست ادا ماني مون وٽ ٿي. وري اتي وڃان وري اڃا رات نه ٿئي ته وري منجهند جو ئي هڪڙو فون ڪري ڇڏي ادا ماني مون وٽ ٿي. مان سائين دل ۾ حيران ٿيم يا خدا اگر پهريان منهنجو ايترو خدمت ڪن ها ته آئون ته مان ٽڪيٽ ئي نه ڪٽرايان ها سعودي ئي نه وڃان ها هتي هجان ها. سي هن وٽ دعوت آ، هن وٽ دعوت آ، ائين منهنجو خدمت ڪن پيا، مون کي پالن پيا، ڄڻ آئون هتي معنيٰ ڪشمير جو جنگ فتح ڪرڻ پيو اچان بارڊر تي، معنيٰ آئون ڪشتي ڪرڻ پيو وڃان، پهلواني ڪرڻ پيو وڃان، معنيٰ مان کي پالن پيا، تاتن پيا. ظالمو جيڪي گهر آهن انهن کي به ڪڏهن چانهه جو صلاح ڪندا ڪيو، باقي جيڪي پري وڃن ٿا انهن کي به بس انجواء ڪرايو ٿا، باقي ويڊيو کي ڪٿي گهتڙي ڏئي ڇڏيو توهان جي مهرباني ٿيندي بابا.